صاحب، ایم این اے یا ایم پی اے دا الیکشن لڑݨ دا وی کوئی خواب ہے؟ جی، کوئی نہ سی۔ یقیناً ایندے پچھوں وی کوئی نہ کوئی راز ہوسی، جیویں کہ تساں پہلے بھٹہ صاحب دا ذکر کر ڳئے وے، تاں تہاݙی او کوئی نہ کوئی ایسی مجبوری ہوسی، ورنہ ہر سیاسی سماجی شخصیت دی کوشش ہوندی ہے کہ میں ایم این اے یا ایم پی اے دا الیکشن لڑاں۔ تاں ملک صاحب، تساں ہک ٹورنامنٹ کرواوݨ ویندے پئے وے۔ اساں اکثر و بیشتر تھوڑا جیہا میں وسیب دی کلچر اور ثقافت تے ڳالھ کرݨی ضروری سمجھداں کہ اساݙا جیڑھی دھرتی دے نال تعلق ہے، اولیاء کرام دی دھرتی ہے، اوصیاء کرام دی دھرتی ہے، بزرگان دین دی دھرتی ہے۔ ایون کہ پاکستان دے وچوں اگر جیڑھا محبت دی ڳالھ آندی ہے، محبت دے اُتے لوگ ڳالھ کریندے ہن تاں سرائیکی دھرتی کوں ڈسکس کرݨا مجبوری ہے۔ جی بالکل۔ کشتی، کبڈی، میلے ٹھیلے، اے ساݙے کلچر دا حصہ رہے، ساݙی ثقافت دا حصہ رہے۔ بڑے عرصے توں اساں ݙیہدے پئے ہیں کہ میلے ختم تھی ڳئے، کبڈیاں ختم تھی ڳئیاں، کشتیاں ختم تھی ڳئیاں۔ ایون کہ ساݙے وسیب وچ ایں ٹائم جرائم دی ریشو ٻہوں زیادہ ہے، کرائم دی ریشو ٻہوں زیادہ ہے۔ ہر ݙوجھا شخص کوئی چرس تے لڳا پیا ہے، کوئی شراب تے لڳا پیا ہے، مطلب مختلف نشے وچ مبتلا تھی ڳئے لوگ۔ تاں تساں جیڑھا ٹورنامنٹ کرواوݨ ویندے پئے وے، ایندے پچھوں کیا وجہ ہے کہ تساں ذاتی طور تے کبڈی دے شوقین ہیوے، کبڈی کھیݙدے وے یا کشتی کھیݙدے وے، یا ایندے پچھوں، ایندے تے تھوڑی روشنی پیسو۔ ٻہوں پیارا سوال کیتے سے تساں بھائی جان۔ ایویں ہے کہ گزارش ہے کہ ساݙا اے علاقہ زیادہ دیہات دا علاقہ تھی ویندے۔ جی ہاں۔ اساں لوگ دیہات تے زیادہ تھی ویندے، تھوڑا جیہا اڳاں نکلوں شہر چلے ویندے جے۔ اتھاں اڄ توں 8 سال، 10 سال پہلے میلے وی لڳدے ہن، کبڈیاں کھیلاں وی تھیندیاں ہن۔ ہݨ 8، 10 سال the gap آ ڳئے، نہ کبڈیاں تھیندیاں، نہ سئیں کوئی میلہ لڳدے۔ جیڑھی ساݙی یوتھ ہے، ینگ ہے، اللہ انہاں واسطے بہتری کرے۔ کوئی چرس تے لڳدا ویندے، کوئی آئس تے لڳدا ویندے، نشیاں تے لڳدے ویندے، کوئی چوری ڈکیتی تے لڳدا ویندے۔ اے ایں ڳالھوں کرویندے پئے سے کہ چل اے ساݙی جیڑھی یوتھ ہے، ساݙے دوست ہن، وسیب دے ہن، بزرگ ہن، کوئی چیز در توجہ تھیسن۔ جیلے ایندے توجہ تھیسن، انہاں دا آٹومیٹک ذہن چینج تھیسی۔ جیلے ذہن چینج تھیسی، ساݙے علاقے دا، ساݙے حلقے دا ماحول چینج تھیسی۔ ساݙی اے کوشش ہے کہ اساں اپݨی ینگ جنریشن کوں نا نال گھن کے چلوں، ایں جرائم کولوں کڈھوں، ٻاہر کڈھوں۔ ہاں جی، بالکل۔ دے وچ سرائیکی وسیب دے ایم این اے، ایم پی اے وی مخلوق خدا دی ایویں خدمت کرݨ لڳ ونڄن، تاں تساں کیا سمجھدے وے کہ ٻہوں سارے مسائل حل نہ تھی ویسن؟ سارے تقریباً تمام حل تھی ویسن سارے، بے روزگاری ختم تھی ویسی، اے محبت کر کے سرائیکی سارے بھرا، پنجابی سارے M P as, M N اے، جیلے ووٹ گھنݨ آندن، جیویں سارے کٹھے ہوندن، ایویں سارے کٹھے تھی کے علاقے دی، حلقے دی خدمت کرن تاں سر عوام خوشحال تھی ویندی سر۔ السلام علیکم ناظرین کرام، تساں ݙیہدے پئے ہو جھوک ٹی وی وسیب دی آواز۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہو تاں ایں چینل کوں سبسکرائب کرو، لائک کرو اور دوستاں نال شیئر کرو۔ اگر تہاݙے کولوں کوئی ٹیلنٹ ہے، کوئی صلاحیت ہے، یا خدا نہ خواستہ تساں کہیں مشکل دا شکار ہیوے، تہاݙے نال کوئی زیادتی تھیندی پئی ہے، تاں تساں جھوک ٹی وی نال رابطہ کرو۔ نمبر تساں تلے سکرین تے ݙیہدے پئے ہو، ایں نمبر تے رابطہ کر کے جھوک ٹی وی نال، جھوک ٹی وی تہاݙی آواز بݨسی، کیونکہ جھوک ٹی وی مظلوم دی آواز ہے، وسیب دی آواز ہے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، جیویں کہ ساݙا ڈیلی دی بنیاد تے تہاݙے نال وعدہ ہوندا ہے کہ اساں کہیں نہ کہیں اہم شخصیات دے نال تہاݙی ملاقات کروینے، سیاسی و سماجی شخصیات دے نال اساں تہاݙی ملاقات کروینے۔ ایں ٹائم میں موجود ہاں مدینۃ الاولیاء ملتان شریف قاسم بیلہ دے وچ، اور جیڑھی شخصیت میرے نال موجود ہے، ایک ایسی شخصیت کہ جیڑھی ہمیشہ غریباں دا درد رکھدی ہے، اپݨے وسبے دے لوگاں دا درد رکھدی ہے، ایون کہ کہیں وی سیاسی پارٹی دے نال انہاں دا تعلق ہووے، ہمیشہ تساں کوں قاسم بیلے دے وچوں ہکا آواز نظر آندی ہے، جیڑھا کہ مظلوم دی آواز بݨدا ہے، ہر غریب دی آواز بݨدا ہے۔ ساݙے نال جناب ملک ریاض کھر صاحب موجود ہن، آپ سیاسی و سماجی شخصیت ہن۔ آپ دا بہت شکریہ، آپ دی مہربانی کہ آپ نے جھوک ٹی وی کوں ٹائم ݙتا اور آپ نال گفتگو کریسوں، آپ دے سیاسی سفر دے اُتے وی تھوڑی جہی ڳالھ بات کریسوں، آپ دے جیڑھا حلقہ ہے جیندے وچ آپ ہمیشہ ورک کریندے ہن، اوندے حوالے نال وی ڳالھ بات کریسوں۔ اور ہک ناظرین تہاݙے واسطے بڑا وݙا سرپرائز ہے، بلکہ میں ایویں کیوں نہ آکھاں کہ مدینۃ الاولیاء ملتان شریف دے لوگاں واسطے ہک بڑا خوبصورت ٹورنامنٹ کرواوݨ ویندے پئن، یعنی ہک ایسا میلہ سجاوݨ ویندے پئن، اوندے تے وی ڳالھ بات کریسوں۔ تاں آؤ ناظرین، گفتگو والے پاسے وینے۔ سب توں پہلے تمام ناظرین دی نظر ہک سرائیکی دا شعر اور ول اوں توں بعد ریاض بھائی نال ڳالھ کریسوں کہ ڳالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ݙیکھیں۔ ڳالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ݙیکھیں۔ اے نہ سمجھیں کہ ساݙی منزل کوں زمانے لڳسن۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام بھائی جان، مہربانی۔ جی، کیا حال چال ہے؟ طبیعت، صحت، مزاج کیسے ہیں؟ جی الحمدللہ ٹھیک ٹھاک۔ پہلے تو میں گزارش کریساں کہ جناب دا، جھوک ٹی وی دا شکریہ ادا کریساں کہ میں جتھاں وی ݙٹھے سوشل میڈیا تے، جناب دے چینل تے، الیکٹرانک میڈیا تے، تساں وسیب دی، سرائیکی عوام دی ہر جگہ تے آواز اٹھائی ہے۔ میں قلندر صاحب جناب دا خصوصی شکریہ ادا کریساں کہ تساں ٻہوں اچھا کم کریندے پئے وے۔ اللہ تعالیٰ تہاکوں مزید کامیابی، ترقی ݙیوے۔ جھوک ٹی وی ماشاءاللہ ٻہوں آواز اٹھیندا پئے مظلوم دی۔ جی، ٻہوں شکریہ، ٻہوں مہربانی ریاض بھائی۔ جیویں کہ ساݙا سلوگن ہے کہ جھوک ٹی وی وسیب دی آواز، مظلوم دی آواز۔ کوشش کرینے ہیں کہ وسیب وچ ٻولیاں ونڄݨ والیاں تمام زباناں، او بے شک پنجابی ہووے، اردو ہووے، بلوچی ہووے، کوئی وی زبان ہے، ٻولیندا ہے۔ تاں جھوک ٹی وی ہمیشہ توں ہر زبان دی، ہر قوم دی، ہر شخص دی آواز بݨے۔ تاں اساں جناب والے پاسے آسوں۔ جناب دا جیڑھا سیاسی سفر ہے، جناب دے گھر توں جیڑھا سیاسی سفر شروع تھیا، جناب توں شروع تھیا یا جناب دے بزرگ جیڑھے ہن، او وی سیاست دے وچ حصہ گھندے ہن؟ جی، میں سر کھر فیملی نال تعلق رکھینداں سر۔ کھر ساݙے جیڑھے ہن نا، اساں اتھاں جݙݨ دے آئے ہیں نا سئیں، اتھے ساݙا پیارا بھرا ہے، دوست ہے، پیرزادہ شہزاد مقبول بھٹہ صاحب۔ اساں انہاں نال 2006 توں دوستی ہے، دوستی بھرپی، اوندے وچ انہاں سیاست دے قدم رکھا تے انہاں دے شانہ بشانہ نال انہاں دے نال چلدے پئے سئیں۔ تے پی پی 214 دی، ملتان عوام دی، جتھوں دا وی کوئی دوست احباب دا کوئی کم ہووے، انتہا کوشش کرینے ہیں، ٻہوں کوشش کرینے ہیں، اللہ پاک کامیاب کریندے۔ ساݙے کول نہ تھیوے تاں ول ساݙا بھرا ہے، اوکوں آہدے ہیں، او کروا کے ݙیندے سر۔ خدمت دا بزرگاں توں شوق ہے سئیں، والد صاحب کوں۔ جی، جی۔ اچھا ریاض بھائی، میں ہمیشہ توں ݙٹھا ہے کہ قاسم بیلے دے وچ کوئی we issue ہووے، ہمیشہ کہیں وی غریب دا کوئی مسئلہ ہووے، تاں ساکوں سب توں پہلے جیڑھا فیس نظر آندا ہے، چہرہ نظر آندا ہے، او ملک ریاض کھر دا نظر آندا ہے۔ ایندے پچھوں کیا وجہ ہے کہ تساں درد کوں بڑے قریب توں ݙٹھا ہے، تساں غربت کوں بڑے قریب توں ݙٹھا ہے، تساں مطلب اے جذبہ کیوں ہے کہ مظلوم اور غریب لوگاں دی حمایت کرݨ دا؟ سر، بزرگ ساݙے جیڑھے نا، والد صاحب جیڑھے نا، ساݙی پیدائش توں پہلے توں اتھاں غریب عوام دی، دوستاں دی، وسیب دی خدمت کریندے ہن۔ ایں ڳالھوں عوام ساݙے نال غریب زیادہ اٹیچ ہے۔ ساݙا جیڑھا نا، اے پٹی جیڑھی ہے نا، غریب طبقہ ہے۔ اتھاں جیڑھے سیاستدان، سینئر سیاستدان ہن سئیں، ووٹ گھن کے چلے ویندن۔ او 4 سال بعد آئے، 4.5 سال بعد آئے، انہاں لوگاں نال میل ملاپ کیتا، ووٹ کیتا۔ اتھاں عوام دے مسائل زیادہ ہن۔ تلویں طبقے غریب لوگ ہن، او جیویں گھروں ٻاہر نکلدے ہن، اساں انہاں کوں روڈ تے، ہوٹل تے، کہیں پھٹے تے، اپݨے غریب خانے تے، اساں انہاں کوں کتھائیں نہ کتھائیں مل ڳیوسے، انہاں دے نال ٹریوسے، کوشش کریندے سے تے اللہ پاک اوں کوشش کوں کامیاب کریندے۔ تے اے وسیب دی محبت ہے سئیں ساݙے نال۔ اچھا ریاض بھائی، جیویں کہ تہاݙے اندر جذبہ ہے، ایویں دیگر لوگ وی کم کریندے پئن۔ اگر ساݙے صحیح معنی دے وچ سرائیکی وسیب دے ایم این اے، ایم پی اے وی مخلوق خدا دی ایویں خدمت کرݨ لڳ ونڄن، تاں تساں کیا سمجھدے وے کہ ٻہوں سارے مسائل حل نہ تھی ویسن؟ سر، اے تقریباً تمام حل تھی ویسن سر۔ اے بے روزگاری ختم تھی ویسی۔ اے محبت کر کے سرائیکی ساݙے بھرا، پنجابی سارے M P as, M N اے، جیلے ووٹ گھنݨ آندن، جیویں سارے کٹھے ہوندن، ایویں سارے کٹھے تھی کے علاقے دی، حلقے دی خدمت کرن تاں سر عوام خوشحال تھی ویندی سر۔ ملک صاحب، ایم این اے یا ایم پی اے دا الیکشن لڑݨ دا وی کوئی خواب ہے؟ جی، کوئی نہ سئیں۔ یقیناً ایندے پچھوں وی کوئی نہ کوئی راز ہوسی، جیویں کہ تساں پہلے بھٹہ صاحب دا ذکر کر ڳئے وے، تاں تہاݙی او کوئی نہ کوئی ایسی مجبوری ہوسی، ورنہ ہر سیاسی سماجی شخصیت دی کوشش ہوندی ہے کہ میں ایم این اے یا ایم پی اے دا الیکشن لڑاں۔ تاں ملک صاحب، تساں ہک ٹورنامنٹ کرواوݨ ویندے پئے وے۔ اساں اکثر و بیشتر تھوڑا جیہا میں وسیب the culture اور ثقافت تے ڳالھ کرݨی ضروری سمجھداں کہ اساݙا جیڑھی دھرتی دے نال تعلق ہے، اولیاء کرام دی دھرتی ہے، اوصیاء کرام دی دھرتی ہے، بزرگان دین دی دھرتی ہے۔ ایون کہ پاکستان دے وچوں اگر جیڑھا محبت دی ڳالھ آندی ہے، محبت دے اتے لوگ ڳالھ کریندے ہن تاں سرائیکی دھرتی کوں ڈسکس کرݨا مجبوری ہے۔ جی بالکل۔ کشتی، کبڈی، میلے ٹھیلے، اے ساݙے کلچر دا حصہ رہے، ساݙی ثقافت دا حصہ رہے۔ بڑے عرصے توں اساں ݙیہدے پئے ہیں کہ میلے ختم تھی ڳئے، کبڈیاں ختم تھی ڳئیاں، کشتیاں ختم تھی ڳئیاں۔ ایون کہ ساݙے وسیب وچ ایں ٹائم جرائم دی ریشو ٻہوں زیادہ ہے، کرائم دی ریشو ٻہوں زیادہ ہے۔ ہر ݙوجھا شخص کوئی چرس تے لڳا پیا ہے، کوئی شراب تے لڳا پیا ہے، مطلب مختلف نشے وچ مبتلا تھی ڳئے لوگ۔ تاں تساں جیڑھا ٹورنامنٹ کرواوݨ ویندے پئے وے، ایندے پچھوں کیا وجہ ہے کہ تساں ذاتی طور تے کبڈی دے شوقین ہی وے، کبڈی کھیݙدے وے یا کشتی کھیݙدے وے، یا ایندے پچھوں، ایندے تے تھوڑی روشنی پیسو۔ ٻہوں پیارا سوال کیتے سئیں تساں بھائی جان۔ ایویں ہے کہ گزارش ہے کہ ساݙا اے علاقہ زیادہ دیہات دا علاقہ تھی ویندے۔ جی ہاں۔ اساں لوگ دیہات تے زیادہ تھی ویندے، تھوڑا جیہا اڳاں نکلوں شہر چلے ویندے سے۔ اتھاں اڄ توں 8 سال، 10 سال پہلے میلے وی لڳدے ہن، کبڈیاں کھیلاں وی تھیندیاں ہن۔ ہݨ 8، 10 سال the gap آ ڳئے کہ نہ کبڈیاں تھیندیاں، نہ سئیں کوئی میلہ لڳدے۔ جیڑھی ساݙی یوتھ ہے، ینگ ہے، اللہ انہاں واسطے بہتری کرے، کوئی چرس تے لڳدا ویندے، کوئی آئس تے لڳدا ویندے، نشیاں تے لڳدے ویندے، کوئی چوری ڈکیتی تے لڳدا ویندے۔ اے ایں ڳالھوں کرویندے پئے سے کہ چل اے ساݙی جیڑھی یوتھ ہے، ساݙے دوست ہن، وسیب دے ہن، بزرگ ہن، کوئی ایں چیز تے توجہ تھیسن۔ جیلے ایندے توجہ تھیسن، انہاں دا آٹومیٹک ذہن چینج تھیسی۔ جیلے ذہن چینج تھیسی، ساݙے علاقے دا، ساݙے حلقے دا ماحول چینج تھیسی۔ ساݙی اے کوشش ہے کہ اساں اپݨی ینگ جنریشن کوں نا نال گھن کے چلوں، ایں جرائم کولوں کوں کڈھوں، ٻاہر کڈھوں۔ ہاں جی، بالکل۔ ناظرین، اساں ہمیشہ توں ݙٹھا ہے، سیاسی و سماجی شخصیات کوئی وی اگر کوئی ایونٹ سجیندی ہے، کوئی میلہ سجیندے، کوئی کم کریندے، تاں انہاں دے پچھوں انہاں دے ذاتی مفاد کھڑے ہوندے۔ ملک ریاض صاحب ہوراں دا ایہو خواب ہے کہ میں اپݨے نوجواناں کوں، اپݨے او کلچر کوں دوبارہ زندہ کرݨ دی کوشش کریندے پئن، اپݨی اس ثقافت کوں دوبارہ زندہ کرݨ دی کوشش کریندے پئن کہ جیڑھی ساݙے بزرگاں دی ہک ریت و روایت آئی کہ ہمیشہ توں یعنی ڈیریاں دے اتے آبادی رہوݨی، علاقے دے وچ 6 مہینہ بعد، سال بعد میلہ لڳݨا، تاں لوکاں دے وچ سک ہوندی ہے کہ یار فلاݨے میلے تے اساں سال بعد ملسوں، تاں ہک بڑی اچھی روایت ہے۔ لیکن انہاں دا صرف ایہو شوق ہے کہ ساݙی جیڑھی نوجوان نسل ہے، جیڑھے ساݙے نوجوان ہن، جیڑھے کہ ٹریک توں لاہندے ویندن، تعلیم حاصل کرݨ توں بعد، ایجوکیشن حاصل کرݨ توں بعد، منشیات آلے پاسے، نشیاں آلے پاسے، چوری ڈکیتی، یعنی اساں اپݨے کھیلاں کوں زندہ کروں۔ اور حقیقتاً وی ایہو ہی ہے کہ جیڑھیاں قوماں اپݨے گراؤنڈ، اپݨے کھیلاں کوں زندہ رکھیندیاں ہن، انہاں ہسپتالاں دے وچ رش کائنی ہوندا، کیونکہ اساں اڄ ݙیہدے پئے ہیں کہ ہسپتال دے وچ پیر رکھݨ دی جگہ کوئی نہیں۔ ساݙے گراؤنڈ ویران ہن، ساݙے مطلب اے جیڑھے کھیل ہن، لوکاں کوں پتہ ہی کائنی کہ کبڈی کیا ہوندی ہے، کشتی کیا ہوندی ہے، گسنی کیا ہوندی ہے۔ مطلب اے کہ ساݙی دھرتی، ساݙی ثقافت دے نال جڑی ہوئی تمام چیزاں۔ ملک صاحب، ذرا اے ݙسیسو کہ ایندے اتے پورے پاکستان دے لوگاں کوں دعوت ݙیندے پئے وے اور ایندی ٹائمنگ کیا ہوسی اور اے مطلب کیڑھی جگہ تے، ذرا اے ݙسیسو۔ اے سر کاسا مل دے نال وستی جلیل ہے سر، لنگڑیال پل دے نال ہے سر۔ ایں پوری پاکستان دے دوستاں کوں دعوت ہے، سب کوں، ہر دوست آوے سر۔ کوشش کریسوں اچھے توں اچھا انتظام کریسوں۔ جو وی دوست آوے کسے جماعت نال ہے، او ساݙا بھائی ہے۔ مہمان بݨ کے آوے، میزبان بݨ کے آوے، دوست بݨ کے آوے، اساں اوندا welcome کریسوں۔ یعنی سیاسی رکھ رکھاؤ کوئی نہیں، او پیپلز پارٹی دا، نون لیگ دا، پی ٹی I دا، کہیں وی پارٹی دا، کہیں وی جماعت دا، ہر شخص واسطے ملک صاحب ہوری دعوت عام رکھی ٻیٹھن جی۔ جی سر، اے سیاسی کوئی نہیں سر، اے وسیب دا ہے سر، اے عوام دا ہے سر۔ اوندے جلے اساں سیاسی کائنا رکھیسوں تاں سارے دوست شرکت کریسن سر۔ اساں اتھوں دا ماحول چینج کرݨے، اساں اے نہیں آکھݨا کہ فلانی پارٹی دا ہے، فلانی پارٹی دا ہے۔ میری تاں تمام پارٹیاں کوں گزارش ہے، اپݨی پارٹی دی وی سارے بھائی ہن بھٹہ صاحب، انہاں کوں وی، ٻنہاں کوں وی، M P as, M N اے جیڑھے اتھوں بݨ چکے ہن، بݨے، ہݨ وی بݨے ہوئے ہن، بھائی ساݙے علاقے کوں گراؤنڈ ݙیو۔ ساݙے علاقے کوں ضرورت ہے گراؤنڈ دی، گراؤنڈ ݙیو ساݙے علاقے کوں، کھیلاں آلے پاسے توجہ کرو، فنڈنگ، اے سڑکاں ڳلیاں ضروری ہن، بݨاوݨ، بݨنیاں چاہیدیاں ہن، ایندے نال گراؤنڈ ضروری ہے۔ ایکوں خصوصی مہربانی کر کے اساں اپݨی پنجاب گورنمنٹ کوں وی، اپݨے شہزاد مقبول بھٹہ صاحب کوں وی، نون لیگ دے ٹکٹ ہولڈر ہن، باقی وی جماعتاں توں جیڑھے جیویں گیلانی صاحبان ہن بݨے ہن، باقی وی جیڑھے بݨے ہن، میں انہاں کوں گزارش کریساں کہ ساݙے قاسم میلے دے وچ انہاں ترے چار موضعیاں دے وچ ہک درمیان دے وچ گراؤنڈ ہووے، کھیل the ground ضروری ہے۔ ساݙی جیڑھی یوتھ ہے، او اپݨے کھیل کرن، سکھلائی کرن، ٹریننگ کرن، ایونٹ کراون۔ میری سب کوں گزارش ہے کہ مہربانی کر کے ایں حلقے دے وچ انہاں چیزاں دی خصوصی ضرورت ہے۔ ملک صاحب، پروگرام دے آخر والے پاسے ویندے پئے ہیں، کیونکہ ساݙے نال ہک اہم شخصیت ٻئی وی موجود ٻیٹھی ہے۔ ہک توں ݙو سوال جیڑھے بڑے اہم میں جناب نال کرݨا چاہساں۔ اساں ایں ٹائم موجودہ اگر پنجاب دی، سرائیکی وسیب دی، پاکستان دی مہنگائی دی ڳالھ کرݨی ہے، تاں تہاݙے سامݨے بجلیاں دے بلاں دی اگر اساں ڳالھ کروں تاں لوک گردے ویچ کے بل بھریندے پئے۔ یعنی مہنگائی اتنی کہ بیچارہ مزدور آدمی اپݨے ٻال نہیں پال سڳدا۔ تاں کیا سمجھدے وے، کیونکہ تساں سیاسی سماجی شخصیت ہی وے، حکومت وقت کوں کیا پیغام ݙیسو کہ اگر ایہو ٹریک رہیا، ایہو سسٹم رہیا، تاں یقیناً اتنے ک مطلب جرائم ودھ ویسی، اتنے ک یعنی لوگ غلط پاسے چلے ویسن کہ ول ساکوں کنٹرول کرݨا بڑا مشکل تھی ویسی۔ بھائی جان، بڑا زبردست سوال کیتے وے۔ جرائم ودھ نہ ویسی بھائی جان، جرائم ٻہوں ودھ ڳئی ہے۔ اوندے تے گزارش ہے کہ گورنمنٹ کوں ایندے تے قابو کرݨا چاہیدے۔ مہنگائی ٻہوں زیادہ ہے، غریب آدمی جیڑھا ہے نا جی، 1000 روپے ݙیہاڑ ہے، 800 ہے، 1200 ہے، او ہک اپݨی ہانڈی نہیں پکا سڳدا۔ اللہ نہ کرے اوندے گھر ݙکھ سکھ آ ونڄے تاں اوکوں ادھار چاوݨا پوندے۔ ہݨ ادھار کݙوں چاوے کہ جیڑھے اوندے رشتے دار، اللہ انہاں کوں ٻہوں ݙیوے، اوندی گنجائش کائنا ہوسی تاں او اپݨا ݙکھ سکھ کیویں کریسی؟ ایندے تے گورنمنٹ کوں بڑی محنت کرݨی چاہیدی ہے۔ محنت کریندے وی پئن پنجاب وچ، مریم نواز صاحب ٻہوں محنت کریندے پئن، انہاں دی ٹیم کریندی پئی ہے۔ میری گورنمنٹ دے اڳوں گزارش ہے، وزیر اعظم صاحب دے اڳوں وی، وزیر اعلیٰ صاحب دے اڳوں وی، تمام ایم پی اے، ایم این اے دے اڳوں وی، او ایندے تے رل کے محنت کرن، ایں مہنگائی کوں کنٹرول کرن، بجلی کنٹرول کرن، پٹرول کنٹرول کرن، دالیں، اٹا، گھیو، انہاں چیزاں کوں سستا کرن، جیڑھا تلے غریب کوں ملے سئیں۔ غریب تاں غریب تھیندا ویندے سر، جیڑھا امیر ہے او امیر تھیندا ویندے۔ ایندے تے گورنمنٹ کوں کوئی اچھا پلان ݙیوݨا چاہیدا۔ میرے پروگرام دا آخری سوال ہے، اساں ہک ساݙے ایں خطے دے وچ سیاسی ہک بڑا اہم سوال جیڑھا کہ میں جناب نال کرݨ واسطے ویندا پیاں کہ اساں ݙیہدے پئے ہیں کہ سرائیکی وسیب دے وچ ہک اے وی سیاستداناں دے اندر ہک یعنی خاصیت پاتی ویندی ہے کہ اگر تساں الیکشن وچ کہیں کوں سپورٹ نہیں کیتا یا تساں الیکشن وچ کہیں دے مخالف کھڑے وے تے او جیت ڳئی ہے یا ہار ڳئی ہے تے ایف آئی آراں جیڑھیاں ہن، او پرچے جیڑھے ہن، او وی ہک ریکارڈ the حصہ رہندے ہن۔ تاں ایں عمل کوں ہک سیاستدان جیڑھا ہے، ݙیکھو، سیاستدان کوں، میں اگر کہیں کوں ووٹ پیساں تے اپݨی مرضی توں پیساں، اگر میں کہیں کوں سپورٹ کریساں تاں اپݨی مرضی توں کریساں۔ سیاسی پرچے جیڑھے ہن، تساں انہاں کوں کیویں ݙیہدے؟ اے ٻہوں اچھا سوال کیتے وے۔ ایندی زندہ مثال میں آپ ٻیٹھاں، پرچے میں وی ٻہوں جھلی ٻیٹھاں، پر ہݨ حالات بہتری والے پاسے ویندے پئے۔ ینگ جیڑھی یوتھ ہے نا سر، موبائل دور ہے، ہر کہیں کول نالج ہے۔ اے چیز سیاستداناں کوں نہیں کرݨا چاہیدا۔ الیکشن ہک ݙیہاڑ دا ہے، الیکشن توں پہلے وی تے الیکشن توں بعد وی اے سارے ایم پی اے، ایم این اے دوست ہن، بھائی ہن، کٹھے ہوندن۔ میں اکثر دوستاں دے نال وینداں ݙیہداں، کٹھے ہوندن، سب خوشی تھیندی ہے۔ تے تلے وی ساکوں ورکراں کوں ہک ٻئے دا نال لڑائی نہیں کرݨی چاہیدی، ذاتی نہیں بݨاوݨا چاہیدا۔ ایم پی اے، ایم این اے کوں اے نہیں کرݨا چاہیدا کہ یار انہیں ووٹ نہیں ݙتا۔ اوندے واسطے، وسیب واسطے کم اتنے کرو، انہاں دا دل جیت گھنو، انہاں دی محبت اپݨے در کرو کہ اڳلی دفعہ سوچے کہ یار میں جنہاں نال کھڑا ہمی، انہیں کم صحیح نہیں کیتا، میں انہیں وسیب واسطے کم صحیح کیتے کہ اوکوں ووٹ ݙیوے، جو کہ پرچہ کرا کے اوکوں دباوے تاں سر اڄ دبدا کوئی نہیں سر۔ جی بالکل ناظرین، ڈیجیٹل دور ہے، ڈیجیٹل دور دے وچ کوئی وی چیز چھپی ہوئی کائنی۔ اور حقیقت ایہہ ہے کہ ساکوں وسبے دے وچ، اپݨے وطن دے وچ، اپݨے وسیب دے وچ، اپݨے حلقے دے وچ ہر شخص دے نال بݨا کے رکھݨی چاہیدی ہے۔ اگر تساں چاہندے وے کہ اساں ہر شخص دے دل وچ جگہ بݨاؤں، تاں ول اتنا ہک کم کر ونڄو، اتنا ہک مظلوم لوگاں دی آواز بݨو، غریباں دا خون سݨو۔ اے نہیں کہ الیکشن دے دوران وچ تساں 5 سالاں دی کلاماں بشکݨ واسطے تیار ہو ویندے وے۔ اوں توں پہلے 5 سال تہاکوں یاد ہی کوئی نہیں ہوندا۔ اسلام آباد جݙاں تساں خانیوال پراں ٹپدے وے تاں یقیناً تہاکوں لڳدا ہی نہیں کہ تہاݙا کوئی حلقہ ہے۔ تاں اے چیزاں جیڑھی ہن، میاں صاحب دا میکوں ہک شعر یاد آ ڳیا، آخری پیغام ول ملک صاحب ہوراں کول گھنسوں۔ میاں صاحب نے بڑا کمال دا ہک شعر آکھیا کہ دنیا اتے رکھ توں بندیا ایسا بین کھلوݨ، دنیا اتے رکھ توں بندیا ایسا بین کھلوݨ، توں آویں تے ہسن سارے، ٹر جاویں تے روݨ۔ اپݨی زندگی کوں بݨاؤ اتنے خوبصورت۔ اے خاص طور تے اڄ دا جیڑھا اے شعر ہئی، انہاں سیاستداناں واسطے ہئی جیڑھے حلقے دے وچ صرف ووٹاں دے ݙیہاڑیاں چ آندن تے 5 سال پہلے دے جیڑھے موئے ہوندن انہاں دیاں کلاماں تے بشکیندن۔ انہاں واسطے ہئی کہ خدارا، خدارا تساں اگر قومی اسمبلی چ ویندے وے، تساں اگر صوبائی اسمبلی چ ویندے وے، کیونکہ اے جیڑھا بندہ جیڑھے حلقے چ الیکشن لڑدا ہے، اتھوں دی عوام اوندی اولاد ہے، اوندے اپݨے ہن، کیونکہ انہاں لوگاں نے اوندی شان بݨاوݨی ہے، انہاں لوگاں نے اوندی عزت بݨاوݨی ہے، تاں انہاں لوگاں نال پیار کرݨا ضروری ہے۔ جھوک ٹی وی وسیب دی آواز ہمیشہ توں مظلوم لوگاں دی آواز رہی ہے، اور جھوک ٹی وی دا اے سلوگن رہی ہے کہ نہ جھکݨ والا ہے نہ وکݨ والا ہے۔ انہیں ہر میدان دے وچ، سیاسی میدان ہووے، سماجی میدان ہووے، ہمیشہ پیش پیش کھڑا ہوندا ہے۔ تاں جھوک ٹی وی دی نمائندگی دے اتے تساں پہلے وی ڳالھ کر ڳئے وے۔ آخری سوال، آخری پیغام پردیسی بھراواں واسطے اور جھوک ٹی وی واسطے، کیونکہ جھوک ٹی وی کوں پاکستان وچ ٻیٹھے ہوئے لوگ تاں ݙیہدے ݙیہدن، لیکن جیڑھے پردیس وچ میرے وسیب دے، میرے وسبے دے لوگ ڳئے ہوئے ہن، او بے شک عرب امارات ہن یا ٻیاں ملکاں دے وچ ہن، تاں بڑے سارے کمنٹس کریندن کہ واحد چینل جھوک ٹی وی ہے جیڑھا ساکوں پورے سرائیکستان دی، سرائیکی وسبے دی، ساکوں وسوں دی سیر کرویندا ہے۔ جی ریاض بھائی۔ جھوک ٹی وی دی سر میں ادا جتنی تعریف کروں سر اتنی گھٹ ہے۔ اے تاں میں پچھلے ݙیہاڑاں وی ݙیہدا پیاں، میں ݙو ݙیہاڑاں پہلے قبیلے والی سائیڈ تے بڑا عجیب واقعہ ہئی، اوندے تے اتنی آواز اٹھائی کھڑے۔ میں نہیں ݙٹھا اتھاں کسے ہور چینل کوں، جھوک نے اتنی آواز اٹھائی ہوئی ہے، میرا دل بڑا خوش تھئے۔ تے جیڑھے سارے دوست احباب پردیس ڳئے ہن، اللہ انہاں کوں اپݨے حفظ و امان وچ رکھے، اللہ ڈھیر سارے انہاں کوں ترقی ݙیوے۔ سارے ملک دے شان ہن، یوتھ ہن، ینگ ہن، تاں او جھوک توں ٻہوں خوشحال ہن سر۔ اکثر میرے دوست ہن، او میکوں آہدن، یار جھوک ٹی وی ایسے ہے کہ جتھاں ݙیہدے ہیں، اساں کتھائیں ݙیہدے ہیں تاں کوئی دریا دے پار ہی کوئی مسئلہ تھئے نا سئیں، تے جھوک ٹی وی پہنچا کھڑے اتھاں۔ تے میں جھوک دا مبارکباد ݙینا انہاں کوں دل دی گہرائیاں توں، جھوک ٹی وی کوں۔ جی ٻہوں شکریہ، ٻہوں مہربانی۔ جی ناظرین، ساݙے نال جیڑھی ہک بڑی اہم شخصیت موجود ہے، بڑا سوہݨا تے بڑا پیارا تے قانون دان وی ہے، اور قانون دان گھٹ ہے تے لیکن اے وی اوہو جیہا شخص ہے کہ درویش بندہ ہے، ہمیشہ میں ݙٹھا ہے کہیں دے کچہریاں تے کہیں دے تھاݨیاں دے وچ، تے پچھی وے تاں شہزاد چغتائی صاحب کیویں آئے ودے وے، فلاݨے بندے دا مسئلہ ہے۔ شہزاد چغتائی صاحب میرے نال موجود ہن، آپ دا تعلق وی قاسم بیلے دے نال ہے۔ آپ نال گفتگو کریسوں، آپ دے کول ڄاݨسوں کہ ملک ریاض دے حوالے نال کیا فرمیندن، اور اوں توں علاوہ جیڑھا ایونٹ کرواوݨ ویندے پئن، جیڑھا ہک میلہ سجاوݨ واسطے ویندے پئن، اوندے تے وی ڳالھ بات کریندے ہیں۔ چغتائی صاحب، ٻہوں شکریہ، ٻہوں مہربانی کہ ہمیشہ اڄ وی اساں میلہ سجائی ٻیٹھے ہیں۔ اللہ کرے کہ ملک ریاض کھر صاحب دی جھوک آباد رہے۔ تے جھوک ٹی وی تہاکوں پتہ ہے بھئی ہر جگہ تے ایویں پہنچی ویندا ہے۔ تاں کیا آکھسو، ملک صاحب ہوراں دے سفر تے وی تھوڑی جیہی ڳالھ بات کریسو، اور جیڑھا ایونٹ کرݨ ویندے پئے وے قاسم بیلے دے وچ، ہک میلہ سجاوݨ ویندے پئے وے، اوندے تے وی ڳالھ بات کریسو۔ جی، پہلے تاں میں جھوک ٹی وی دا ٻہوں ٻہوں مشکور ہاں جنہاں نے ٹائم ݙتے، محبت کیتی ہے۔ تے ملک ریاض کھر صاحب نے ٻہوں اچھا ہک روایت پرانی یاداں تازہ کیتی ہن، اور الحمدللہ پہلے وی فلاحی بہبودی کم کریندے رہندے ہن، سماجی ورکر وی ہن، اور الحمدللہ میکوں الیکشناں دے وچ میرا سپورٹ وی کیتے ہن۔ میں سابق جنرل کونسلر وی ہاں قاسم بیلے چوں، اور ملک ریاض کھر صاحب نے ٻہوں سپورٹ کیتی ہے۔ میکوں دل دی گہرائیاں توں بڑی خوشی ہے کہ انہاں نے دوستاں واسطے، نوجوان نسلاں واسطے ہک اچھی راہ اور پرانی روایت جاری کیتی ہے کبڈی میلہ کرا کے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت انہاں الفاظاں دے نال کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ ناظرین، تساں ضرور آوݨا ہے ایں کبڈی میلے دے اتے، اور یقیناً 15 تاریخ کوں تساں قاسم، بروز جمعہ ہوسی، 15 تاریخ ہوسی، اساں تہاݙے میزبان ہوسوں، اساں تہاݙا ویلکم کریسوں، اور پورے پاکستان دے جتھاں وی ساݙا پروگرام ایں ٹائم دوست ݙیہدے پئن، اگر او مطلب ایں چیز دے نال، ایہو جیہے کھیلاں دے نال اگر محبت کریندن، اگر او شوق رکھیندن، تاں مدینۃ الاولیاء ملتان شریف، قاسم بیلہ، 15 تاریخ بروز جمعہ اساں تہاݙے منتظر ہوسوں۔ ٹھیک 3 وڄے جمعے دی نماز توں بعد اے جیڑھا ہے کھیل شروع تھی ویسی۔ ول انشاءاللہ تعالیٰ میلہ سجا رہسی، جتنی دیر تک میلہ سجا رہسی اساں تساں کٹھے ہوسوں۔ تاں ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔